تینٹ کرے، کونسلنگ کبو، موٹیویشن کبو، تب جا کہ دا سائیڈ آ نم ہتبو تا، داڑے اوفتا ٹریٹمنٹ مرے۔ جی ہو، بالکل۔ داسہ ای مثال دا سائنس اٹی، دا سیاست والا حساب اٹی the game آتے کہ لڑائفینٹ۔ اگہ داسہ ہم انشاءاللہ الرحمن کنا خن تے نم اگہ ہرنگرے، انشاءاللہ نمے ہر ہر گڑا داسہ ہم نظر بننگے کہ دافتے امر جوڑ کرے۔ اللہ نا قسم۔ اچھا۔ ابا پاریکہ کنا پد ءِ جائیداد ءِ سنبھالوک امار دادے، لماک خوانرہ سرکاری نوکری افسر مریرہ۔ داسہ ہمو ابا ءِ کنے خڑک اٹ الیپک۔ دیری آ مشین نا خڑک آ کاوہ پائے دادے ہمین کبو نا دیری آ موٹر ءِ دزوئی۔ سنگت اس چرس کشاکہ، ای اودے منع کریٹہ بھئی کہ یار دا گڑا ءِ کپہ، نہ کیسہ تہ ای کہ ارے نے آن مر مر۔ تو اللہ نا شان کہ ارے چرس کننگ شروع کریٹ ای ہم چرس۔ با امر نشہ اس مرے دوست۔ یار نی دا ہیتاک نے تو اسل پاپسہ خبر ءِ۔ نی ہرا لعنت ٹی اسر دا نشہ۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن عزت مند آ ہروکاک، نما خذمت ٹی اسہ پروگرام اس تو حاضر مسنن۔ پانہ تا سر فالو اپ۔ فالو اپ نن ہمو گڑا ءِ پانہ کہ مریض داکا چھٹی کرے، ہفتہ ٹی یا 10 دے ٹی ننے اسہ دے بریک داڑے حاضری ءِ تینا۔ جی۔ داسہ ہم کنا اسہ بندغ اس بسنے فالو اپ آ، ہنداڑے اسہ پیشنٹ اسے، انشاءاللہ ای نے نشان تروٹ کہ او کرے فالو اپ۔ مار ڈالے ساون کا کیا ٹھکانہ، ساون کا کیا ٹھکانہ۔ درہن مار ڈالے ساون کا کیا ٹھکانہ، ساون کا کیا ٹھکانہ۔ موسم ہے عاشقانہ، اے دل کہیں سے ان کو ایسے میں ڈھونڈ لانا۔ زبردست، بھاز زبردست بھائی، نی تو دریس ننے لتا جی رسیفیس۔ بالکل پاو استاد نور حیات نا پاو۔ اچھا۔ خنے کس اس اگہ نا خن تے با تہ دیر ہلے، شکر و شیر ہلے، خنر نا خن تے۔ خنے کس اس اگہ نا خن تے با تہ دیر ہلے، شکر و شیر ہلے، قسم خدا نا۔ تب اٹ نا خوش نا زگر اسے ہم دوست تمک، مچہ مغرور و معتبر اسے ہم دوست تمک، اگر جیان خوڑت نظر اسے ہم دوست تمک، کبین کبین و دیدہ ور اسے ہم دوست تمک۔ تمے ہراڑنا نگاہ تو با تہ دیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ تمے ہراڑنا نگاہ تو با تہ دیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ تمے ہراڑنا نگاہ تو با تہ دیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ چغین چغین مرے نقش اس ہندن نمادار، مرے پھل آتیا کہ غنچ اس ہندن نمادار، دنکہ ٹک ٹک کہ مرے دوش اس ہندن نمادار، مرے یاقوت نا کہ دانہ اس ہندن نمادار۔ بنیگر نا کس اس لیلا ءِ کس اس سیر ہلے، اوتا با تیر ہلے، خنر نا خن تے۔ مرید اس کر ہرے نے آن تو تینا پیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ واہ، واہ۔ ارے نا دا نشے ٹی تمام۔ سر، ڈاکٹر it سال مریک؟ ہاں؟ 15، 16 سال اس مریک، 17 سال اس۔ اچھا، داسہ افسوس بس نے بسوس کہ دا علاج مرے، ہاں؟ سر، علاج تو ای ایلو اسپتال آتے ٹی مست 13 علاج کرینٹ، مسہ وار میلو ٹی، پنچ وار حاجی ولی ٹی، او ارا وار نجات ٹی، پین ہندن اسہ ارا اسپتال اوتیٹ کرینٹ، لیکن دا اسپتال آ کہ بسٹ، ایلو اسپتال آتے ٹی تو اس مسٹ کنا ساتھ آن کی کریکہ۔ داڑے ماشاءاللہ ہندن ءِ تینا جند ئنا اسہ ہاسٹل طبیعت و ماحول ئس سر۔ ہر کس نا عزت تینا دوٹی ءِ۔ عزت اٹ وخت گدریفس تو عزت ملنگ نے سر۔ تینے اگہ بے عزت کیس تو بے عزتی ٹی۔ ولدا ماشاءاللہ داڑے ہندن علاج اس، ٹریٹمنٹ اس چلینگک، تینا است اٹی انسان نشہ النگ نا اسہ عہد اس کیک۔ واہ، واہ۔ دا واری کن انشاءاللہ نن ہم تینے مضبوط ترینو، خیر اللہ صاحب نا رہنمائی ٹی۔ شاباش، شاباش۔ واقعہ ما کے انت ہیت نے؟ سر، واقعہ ہرا حساب اٹ؟ اسٹ تو دا جوڑانے، اسٹ تو دادے میس ئنا اچھا، داسہ سوسائٹی ہم کریسہ، ہمو سوسائٹی کہ ہیل تس نے اونا بنف۔ سوسائٹی داسہ کہ ارے خیر باد؟ خیر باد کرینن تہ، بالکل۔ سوسائٹی انتئے کہ ارے کل آن بھلا کہ ارے دشمن کہ ارے ماحول ءِ نا۔ ماحول ءِ، ماحول ءِ۔ ماحول ءِ کہ ارے اگہ نی اختیار کرے، ولدا دا ہندنو گڑاسے نا، اللہ معاف کے نا، نی ہمو سنگت ءِ خنسہ ہم نا، نا جسم ئنا تہٹی بے چینی پیدا مریک۔ تولنگ اونا پین جاگہ اس خالی نی خنس تہ نا۔ تو بس ای خنانٹ سنگت آتے، دا ارا تو ای خنانٹ تہ، مگر اوفتتون نہ سلام دعا، نہ تینے ظاہر کرینٹ۔ صحیح ءِ، دورہ بسنے کنے آ، the if کہ مطلب کہ ارے ای کہ ارے انت فرشتہ سے اٹ، بسنے، مطلب نہ کروئی اف نہ۔ انتئے 5 10 منٹ ءُ، ہمو 5 10 منٹ ٹی کہ ارے انسان نا زندگی تباہ مریک۔ داسہ دا ارا تو ءِ الحمدللہ ننا والد صاحب ئس، او بیچارہ فوت کرے، اللہ مغفرت تے کے، قبر تے نور آن پر کے۔ تو داسہ ننا لمہ ءِ تو انتئے او کنا وجہ غان بھاز پریشان۔ کنا چنکا ایلم کنے پارے، پائے اگہ نن دا کل خدمت تے کین دا چار ایلم نا، او داخہ ریلیکس مفک، صحت مند مفک۔ صرف نا جوان مننگ اودے کہ ارے صحیح کیک۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بھاز تو داسہ کہ ارے دا ارا تو ای ہرنگ ٹی نا، ارا والا کل ریلیکس۔ واہ واہ۔ یعنی مطمئن ءُ نا، داسہ کہ ارے بالکل کہ ارے نا، ہندنو کہ ارے داسہ مالو یعنی ننے کنے آ تینا ذات ئنا ای پاو کنے آ 5 روپئی نا امید انت الو، اعتماد الو۔ داسہ الحمدللہ دا تقریباً کہ ارے دا ارا تو ٹی کہ ارے ہچ مف مف ای 15 20 لکھ روپئی نا شیف بڑز کرینٹ۔ یار واہ۔ صحیح ءِ نا، مطلب کنے ہمو اعتماد ءِ کرینو کہ ارے 5 لکھ ہم تسنو کنے، 10 لکھ ہم تسنو کنے۔ زبردست۔ صحیح ءِ نا؟ تو بس اللہ نی مثال اسے اس دافتے ایک دا سنگت آتے کل کن ننا معاشرہ کہ ہرا سنگت آتے ٹی ایلو نی مثال اسے اس۔ اور اللہ کے کہ ہر بندغ نا است ہندن پنے اور ارادہ تینا ءِ دہنکہ نی گانا بولتا ہے، ایسا گانا، ما کو نہ اردو نہیں آتا ہے، پشتو۔ پشتو تو وہ ہے۔ بیا پر هغه لار عالم چې یار مې پر بایللی دی۔ بیا پر هغه لار عالم چې یار مې پر بایللی دی۔ بیلتون، واہ واہ۔ زخم د خنجر چې مې د زړه پر سر خوړلی دی۔ واہ واہ۔ زخم د خنجر چې مې د زړه پر سر خوړلی دی۔ بیا پر هغه لار عالم چې یار مې پر بایللی دی۔ بیا پر هغه لار عالم چې یار مې پر بایللی دی۔ زخم د خنجر چې مې د زړه پر سر خوړلی دی۔ زخم د خنجر چې مې د زړه پر سر خوړلی دی۔ بیا پر هغه لار عالم چې یار راسه جلا سو۔ په مینه مینه زما او په یاري چې د بل چا سو۔ واہ واہ۔ بیا پر هغه لار عالم چې یار راسه جلا سو۔ په مینه مینه زما او په یاري چې د بل چا سو۔ دغه بخت ما جان چې پر جانان زړګی بایللی دی۔ واہ۔ زخم د خنجر چې مې د زړه پر سر خوړلی دی۔ واہ، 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 واہ۔ زخم د خنجر چې مې د زړه پر سر خوړلی دی۔ سرجی، یوه ګانه بله درته وایم شعر، هغه دا سوچ مه لګوئ، دا د پښتانه او د بلوچ شعر درته وایم۔ دواړه مکس ما جوړ کړی دی۔ واہ، واہ۔ اچھا۔ که پښتانه که بلوڅان دواړه شعران لرو، یو اختر مینګل بل محمود خان لرو۔ که پښتانه که بلوڅان دواړه شعران لرو، یو اختر مینګل بل محمود خان لرو۔ که پښتانه که بلوڅان دي دغه دواړه بایي، که پښتانه که بلوڅان دي دغه دواړه بایي، چې بخت ماما شاعر پر دې انکام لرو، یو اختر مینگل بل محمود خان لرو، که پښتانه که بلوڅان دواړه شیران لرو، یو اختر مینگل بل محمود خان لرو، یو اختر مینگل بل محمود خان لرو۔ دغه شعر هم ما جوړ کړی دی۔ خپل جوړ کړی دی؟ خپل جوړ کړی دی۔ واه، شاعر دی۔ اخلاص واجر دی نا۔ اچھا، تو شاعر تھے؟ او قربان، شاعر دی بس۔ ویسے آپ زندگی میں کیا کرتے تھے، عام زندگی میں؟ ہے، یہ زندگی سے اللہ کی قسم موت ہم صحیح ہے۔ اللہ کی قسم سے، ہاں، اس کو میں کبھی کبھی ایسا بولتا ہے، یہ نشے سے اللہ مجھے موت دے۔ کتنا استغفار کرے گا اللہ کی قسم، روز کے میں ہزار ہزار استغفار کرے گا، لیکن بستر باندھ کر راونڈ چل۔ سمجھ گیا؟ واہ، واہ۔ ابھی تو تم یہ دعا کرو، میں 14 باپ کا باپ ہوں، 14 بیٹے کا باپ ہوں۔ سمجھ گیا؟ اچھا، ماشاءاللہ، ایک درجن دو۔ ہاں، ماشاءاللہ، سمجھ گیا؟ لیکن کیا بات کرتا ہوں دوست، ابھی دیکھو۔ بس ابھی اس کو ابھی ہمارا بچوں پہ دیکھو اور چھوڑ دو اس کو۔ قسم سے دوسرا وہ شادی مجھے کیا 14 اور پیدا ہوتا ہے۔ سمجھ گیا نا، بس کیا کرے گا؟ جوان ہے ابھی، تلا والا کا بڑا ہے دوست، 60 سال عمر ہے۔ اچھا، 60 سال، 35، ابھی بھی 35 کا لگ رہا ہے۔ اللہ کا قسم، 60 سال عمر ہے، لیکن اس نشے کا میں نہیں کیا، 100 سال پر انشاءاللہ ہمارا یہ امید ہو، ہمارا زندگی چلتا ہے۔ چلتا ہے، واہ۔ لیکن جینے صفا، انتے صفا انگے دروغ والے کی کپر ہے نا، آؤ۔ اچھا، اچھا۔ ہمے ٹائم ہندن کرینٹ ہندن پاوہ تہ نا۔ صحیح کریس۔ اچھا، ولدا۔ او جو کاروبار نا پوزیشن، ولدا دا سائیڈا کہ سختی تیز مس، لکپاسا خنسہ دڑے فیرہ و چیک کریرہ۔ ولدا دا سائیڈ آن توبہ کریٹ، کنا اصل موٹر سائیکل نا سیٹ ٹی فٹنگ اسرہ نا۔ ولدا یارا گم کتہ بھائی، the side خطرناک نوشکی اخس کہ مرے، کنا جند نا علاقہ ءِ نا۔ اچھا، ٹھیک۔ اگہ اوڑے دنو وڑ اس مسن بھائی، مثال مخلوق ہیت اسے ٹی بریک نا تینا۔ شاعری جی، شاعری ہرا لیول آ کریس؟ شاعری سر کنے است ئنا عشق مسنے اصل۔ دل لگی والا عشق مسنے اوٹی، یعنی دا جیو۔ یعنی اگہ داسہ اسہ مسڑ ئسے تو یعنی عشق اٹ پیار کرینٹ، کرینٹ، او ہرا ٹائم اسکا صحیح مسنے تو ای اوڑان تیڑنگتنٹ۔ ہرا ٹائم اسے اسکا کہ او ولا جند کہ بگائنگانے، ولا اودے الانٹ، پین کسے ہرفینٹ، وا ہمے پیار یعنی است نا خانہ ءِ مسہ چار واری خالی مسنے، واپس ای پر کرفینٹ۔ اٹ است تو۔ اسہ است نا نے؟ اسہ است نا۔ اسہ است نا دا کل جاگہ۔ او کل مثال او پیش تمان واپس کنے اتوئی اس نے۔ اچھا۔ دا گڑا مس سر کنا است ٹی کمپیوٹر مس۔ اچھا۔ صحیح نے۔ او۔ دا شاعری اولیکو عشق آن شروع کریس یا آخری دا کو؟ آخری کو، نہ، شاعری اولیکو عشق آن شروع کرینٹ، لیکن the time آخری عشق آن کامیاب مسنٹ۔ اچھا، کامیابی نا راز ءِ پا۔ اچھا، چلو، کامیابی نا راز سر، کامیابی نا راز ہندا اسکہ کہ the time اور پاتوٹ کہ ہمو ڈرائیور کہ کنے مثال استاد نا کہ ڈرائیور اسکہ، شیشہ اٹ کہ کنے پسائفے نا، مثال سر سر اٹ، صحیح نا۔ او کہ پسائفے کن شیشہ ءِ کہ چکاٹ نے، دا خاخر والا چکر اس، خاخر ٹی پین خاخر آک اوار تمارہ۔ اللہ چاہے لائٹ مرو خلوص ٹی کمرہ لائٹ تو پین لائٹ اوار تمارہ۔ واللہ ای اراٹ بھائی دن تو بھائی تھائی لینڈ جتا نظر بننگ ءِ کہ انگلینڈ جتا نظر بننگ ءِ کہ بھارت جتا نظر، صحیح نے۔ دا وڑ، دا وڑ۔ شاعری نا کتاب ہم بسنے یا نہ؟ شاعری نا کتاب لکھتنٹ، تقریباً مثلاً محمد عالم مسرور بس شعر لکھسا کرین تو ریکارڈنگ آتے تینا کیسٹ آک مسنو یا۔ اچھا، نوشکی آن تعلق، ہاں؟ جی، نوشکی آن تعلق۔ اسہ شاعری اس ہندنو کہ استاد عالم مسرور صاحب پارینے تہ۔ بس پارینے بھاز تقریباً داسہ الحمدللہ شکر داڑے فریڈم ڈرگ ٹریٹمنٹ داخل مسن، نشہ الحمدللہ ننے نشہ غانے تو برینہ، کرا نشہ ءِ کریسہ۔ شش تو بس چرس آن علاوہ پین نشہ۔ موکل خوانہ، اللہ نا امان۔